Aujourd'hui, je vous propose une leçon de conjugaison. On va voir les deux temps futur proche et futur simple. Inch'Allah, dans cette leçon, je vais vous expliquer ces deux temps, la différence, lequel utiliser et dans quel cas. C'est parti. J'ai deux phrases. La première phrase, je vais voyager, et la deuxième phrase, je voyagerai. Les deux phrases, qui s'allient le même verbe, voyager. La première phrase, le verbe مصرف au futur proche, et la deuxième phrase, le verbe مصرف au futur simple. مع العلم بجوج بهم كيعنيو أنه غادي نسافر، حيث كل سوا futur proche ولا futur simple راه كيعني بها غندير شي حاجة مستقبليا، وفي هاد الحالة هادي أنا غادي نسافر. دابا بجوج بهم كيعنيو une action في le futur، ومع ذلك عندنا دو طون، خصنا نعرفو لا ديفيرونس. يعني اجيو نبداو بفيتور بروش. قبل ما ندوزو نشوفو لي كا ديوتيليزاسيون ديال لو طون فيتور بروش، اجيو بعدا نفهمو مزيان كيفاش كنصرفو ان فيرب في الفيتور بروش. مع العلم انه اسهل طون في لو فرونسي هو لو فيتور بروش. علاش؟ الا خدينا مثلا ان فيرب وبغينا نصرفوه او فيتور بروش، يكفي انه كناخدو لو فيرب الي نصرفوه او بريزون، يعني جو في، tu vas, il va, nous allons, vous allez, ils vont، ونزيدو عليه داك لو فيرب à l'infinitif. Verbe à l'infinitif هو verbe ما نبقيوش ما كنزيدو لا تيرمينيزون ما كنصرفوه ما والو. داكور؟ إذا رجعنا مثلا لو verbe voyager وكنا نصرفوه في لو futur proche غتعطينا je vais voyager, tu vas voyager, il va voyager, nous allons voyager, vous allez voyager, ils vont voyager. داكور؟ إلا قلت لكم مثلا صرفوا لي لو verbe partir au futur proche نفس الشيء، je veux partir, tu vas partir, il va partir, etc. القاعدة مفهومة وواضحة. باش نصرفو ان فيرب لو فيتور بروش كناخدو لو فيرب الي كنصرفوه او بريزون كنزيدو عليه داك لو فيرب ا لانفينيتيف. سامح؟ ندوزو للسؤال المهم، وقتاش نستعمل لو فيتور بروش؟ Le futur proche, on l'utilise pour parler d'une action qui aura lieu dans un futur proche. أساساً إذا فككنا الكلمة ديال futur و proche، futur هو المستقبل و proche هي قريب، يعني شي حاجة ناوية نديرها في المستقبل القريب، وغالبا كتكون هذه الحاجة متأكدة منها، هي العلم عند الله سبحانه وتعالى، ولكن هذه الحاجة كنكون مبرمجاها وغالبا متيقنة منها. يعني le futur proche exprime des actions relativement certaines. d'accord؟ ناخذ أمثلة باش نفهمو مزيان. مثلا غادي نقول dans une heure je vais me reposer، من هنا ساعة غادي نرتاح. استعملنا لو فيتور بروش هنا حيت واحد لاكسيون متاكده منها وقريبه. مثلا كندير لو ميناج صافي عييت وقلت من هنا ساعه غادي نرتاح، اذا كنستعملنا لو فيتور بروش. ناخذ مثال اخر، مثلا الوليدات في المدرسه باقا لهم 15 دقيقه ويصوني الجرس، اذا نقدروا نقولوا دون 15 مينوت لا كلوش فا سوني، متاكدين منها. مثال اخر، انا وصاحبتي كانت غنشدو التران وصافي التران قرب يمشي وصاحبتي تلهات مع شي حاجه، غنقولها داباش توا لو تران لا بارتير، صافي التران غادي يمشي، التران سي سيور غادي يمشي. لهذا استعملنا لو فيتور بروش. اتفقنا؟ دونك لو فيتور بروش كنستعملوه لحاجه نكون متاكدين منها وقريبه. داكور؟ Le deuxième cas où on utilise le futur proche, c'est pour parler d'un changement à venir. مثلا غادي نقول لكم bientôt ما سا va devenir maman، في القريب اختي غادي تولي ام، يعني هي كانت حامله وفي القريب غادي تولي ام، غيوقع لها واحد التغيير في حياتها، ولهذا نقدروا نستعملوا لو فيتور بروش. داكور؟ ناخذ ان اوتر اكزومبل، dans un mois ils vont se marier، من هنا شهر غادي يتزوجوا، يعني هما كانوا كيتعرفوا او مخطوبين ومن هنا شهر غادي يتزوجوا. داكور؟ نقدروا نستعملوا لو فيتور بروش. Un autre exemple, la semaine prochaine nous allons déménager. غادي يوقع لنا واحد التغيير في حياتنا حيت غادي نرحلوا. داكور؟ إذا le futur proche نقدروا نستعملوه في deux cas، soit pour parler d'un événement immédiat ou d'une action qui aura lieu dans un futur proche, ou pour parler d'un changement à venir. Ça marche؟ واللي بغيت نقول لكم que le futur proche il est de plus en plus utilisé surtout à l'oral, parce que moi qui rend la phrase plus dynamique. D'accord? Donc n'oubliez pas d'utiliser le temps futur proche les deux cas qu'on a vus. Ça marche? Et maintenant passons au futur simple. Pour le futur simple, nous avons avec une formation.
Pour conjuguer un verbe au futur simple, القاعدة العامة كتقول كناخدو le verbe à sa forme d'infinitif وكنزيدو عليه la terminaison ديال le futur simple واللي هي AI, AS, A, ONS, EZ, D. D'accord? بحال مثلا خدنا le verbe manger وقلنا نصرفوه au futur simple كنخليو le verbe à sa forme d'infinitif manger وكنزيدو عليه la terminaison ديال futur simple اللي كيعطينا je mangerai, tu mangeras, il mangera, nous mangerons, vous mangerez, ils mangeront. مثلا خدنا le verbe finir c'est la même chose نخليوه à sa forme d'infinitif نزيدو عليه la terminaison ديال le futur simple كيعطينا je finirai, tu finiras, il finira, nous finirons, vous finirez, ils finiront. Mais malheureusement, vous devez faire attention. حيث القاعدة عندها استثناء لأنه كاين des verbes irréguliers ومنهم le verbe être et avoir. نصرفوهم باش نشوفو l'exemple. عندنا je serai, tu seras, il sera, nous serons, vous serez, ils seront. هذه la conjugaison ديال le futur simple pour le verbe être. كيف كتشوفوا معايا la terminaison est la même mais le radical تبدل ما خديناش le verbe à sa forme d'infinitif. D'accord? إلا شفنا le verbe avoir le futur simple كيعطينا j'aurai, tu auras, il aura, nous aurons, vous aurez, ils auront. Encore la terminaison est la même mais le radical مبدل. وكاينه toute une liste من الصراحه خاصكم تحفظوها ومنهم des verbes importants بحال faire, voir, boire. Donc خاصكم تحفظوها. غنخلي لكم لا ليست ديال هاد لي فيرب irréguliers في صندوق الوصف وخاصكم تشوفوهم وتحفظوهم. داكور. دابا ندوزو لا كيسيون المهمه وقتاش نستعمل le futur simple. Il est à noter qu'on utilise le futur simple principalement dans 3 cas. Premièrement, pour parler d'une projection. يعني عندي واحد البروجي في راسي اللي هو في الفيتور وغادي نهضر عليه. داكور. Deuxièmement, pour parler d'une prévision. غادي نهضر في شي حاجه متوقعه n'est pas sûr اي توقعات. داكور. Troisièmement, pour parler d'une conséquence dans le futur. غنهضر على واحد النتيجه غادي توقع في le futur. داكور. واللي خصكم تعرفوا في هاد لي 3 كا وفي الغالب ديال ليوتيزاسيون ديال le futur simple يا كنكونوا ما عارفينش لو مومون بريسي اللي غادي توقع فيه هاد الحاجه او ما كنكونوش متاكدين منها. داكور. نشوفوا دي زيكزامبل باش نفهموا مزيان. Donc قلنا on utilise le futur simple premièrement pour le cas de parler d'une projection. بحال مثلا وليد صغير غادي يقول quand je serai grand je serai médecin. فاش غادي نكبر غادي نولي طبيب. هاد الوليد دار une projection في le futur ياك. واستعملنا لو فيتور سامبل حيت هاد المساله اللي هو باغي فاش يكبر يولي مادسه ما عارفينهاش وقتاش غادي تكون ديال بصح وواش غادي تكون ديال بصح لهذا استعملنا لو فيتور سامبل. داكور. ان اوتر اكزامبل مثلا غادي نقول لكم ان جور جو فوري لو باراشوتيزم. واحد النهار غادي ندير القفز بالمظلات. هاد لا بروجيكسيون اللي درتها انا في الفيتور ما عرفاش واش غادي توقع بصح نيت ولا وقعت وقتاش بالضبط. اذا كنستعملوه في هذا الكا هذا لو فيتور سامبل. داكور. Deuxièmement, on utilise le futur simple pour parler d'une prévision. بحال مثلا انا غادي نتلاقى une femme enceinte ونقول ليها je pense que tu auras un garçon. كنظن بانه غادي يكون عندك وليد. هاد الحاجه هذه قلتها غير تربؤات متاكداش منها. دوكو استعملنا لو فيتور سامبل. داكور. Un autre exemple, les prévisions de météo. بحال مثلا غادي نقول demain il fera chaud partout au Maroc. غدا غادي يكون الجو سخون في جميع انحاء المغرب. داكور. هذا غير تنبؤ مش حاجه ما متاكدينش منها عليها كنستعملوا لو فيتور سامبل. وشوفوا بالعاني قلت demain حيت كنشوفوا بعض المرات demain كيسحبنا ديريكتومون نستعملوا لو فيتور بروش على اساس انها حاجه قريبه ولكن هذا غلط. سمعوني مزيان. كنستعملوا لو فيتور بروش ملي كنكونوا متاكدين من ديك الحاجه وكنستعملوا لو فيتور سامبل ملي كنكونوا ما متاكدينش من ديك الحاجه. وفي هذا لوكا ديال بريفيزيون ما حنا ماشي متاكدين 100%. داكور. عليها كنستعملوا لو فيتور سامبل. نعطيكم واحد ليكزامبل باش ما يبقاش عندكم الخلط. مثلا الا بغيت نقول غدا غادي نزور خالتي ياك. الا كنت انا متاكده من هاد الحاجه ومبرمجه باني غدا في الصباح غادي نمشي عند خالتي غنقول demain je vais aller chez ma tante. غادي نستعمل لو فيتور بروش. داكور. ولكن الا كانت انا باقي عندي الشك وعلى حساب الوقت واش يقتني ولا لا غادي نقول demain probablement j'irai chez ma tante.
donc غادي نستعمل le futur simple. Vous voyez? J'espère que c'est bien compris. Le troisième cas d'utilisation de futur simple qu'on a dit, c'est pour parler d'une conséquence au futur. بحال مثلا غادي نقول لكم si vous suivez bien les cours, vous réussirez à bien apprendre le français. إلا تبعتوا مزيان دروس غادي تنجحوا في تعلم الفرنسية مزيان ان شاء الله. حنا شفنا كاع لي كا ديوتيليزاسيون ديال لو فيتور سامبل. حاجه اخيره بغيت نضيفها لكم كو كاين دي زيكسبرسيون اللي هما بار ديفو اللي استعملناهم باش نعبروا على لو فيتور بار ديفو كنستعملوا معاهم لو فيتور سامبل بحال مثلا dans 20 ans dans 30 ans. هاد دي زيكسبرسيون اللي هما éloignées dans le temps كنستعملوا معاهم ديريكتومون لو فيتور سامبل. داكور. اولا مثلا الا بغيت نعبر على لو فيتور مع واحد العباره ديال الشك بحال probablement, peut-être, ça se peut que directement كنستعمل le futur simple. أو العبارات ديال بحال مثلا quand tu auras 18 ans, tu passeras ton permis de conduire. D'accord? كنستعمل directement le futur simple. أو dès que nous partirons, dès que tu viendras. غادي نمشيو une fois غادي تجيو. Donc هادو les expressions اللي مازال directement نشوفوهم تستعملوا le futur simple. وبهكذا نكونوا سالينا الدرس ديال اليوم اللي تعرفنا فيه على الفيتور بروش ولو فيتور سامبل وكيفاش نفرقوا بيناتهم ووقتاش نستعملوا كل واحد. نتمنى بصح تكونوا استفدتوا. وإلا عجبكم ما تنساوش ديروا دي لايك وإلا بغيتوا مازال دي لوسون دو كونجوغاسيون خليوها لي en commentaire. D'ici là, je vous dis à la prochaine ومع السلامه.